كنت غير السري ذاكيني عندنا وليدنا وين الحالة تقناوت ذاكيني دي مدينة تنتيزي وزو الحالة ان لاجيس كذا يعني سلم ماتش يدير لنا يظلين او كذا يعني دي لا روفي دو برايس كان المعاولة بويتسين يغمسنا السكينين لو بيتور كو دو كومبيتيسيون يتسوالي أدنو غالرت حالة تقنوت السكيني يفداو سميض ذاكي دي مدينة تيزي وزو عندها كتسواليم ثغمهم الحالة لان يسيقنا لان إلا واقو كتوفور كترثايض كتسواليم دونك السكيني الصمد الحال كرا ذاكي مدينة تيزي وزو دي غني كتوفور كترثايض كتوفور معنا مازال ماشي الشتوى مازال نصبر الشتوى دونك الساكن حضرت كان بردان وذي يلحون ذاك بردان ذاك غورنا دي الولاية نتزوجو يتمرت القبايل حضرت مرد يغلي هاكم وفور في كل تم زواروت كان هادي يغلي يتفد القاعة الذي صغبار إلا يميل الذي صغبار غبار مرد يوتو فور مو ويثر مليح يتوغال مالوض مع الروض النين إما هات يتسويد للديراباج حنوشك كان قارص قبيليت الديراباج دا حنوشك زمر تحنوشك تكروسنا وكاميوننا بعد الشهر تحذروت إيمانويل الساعد يدير أزول يمدني أزول لا سلامك تولي غير خمسة يدوني قالتوا لي مرة 10 تصب ولي ونا أمشي توليو أدنو غالا لا روفي دو بريس لا روفي دو بريس فاش بويد في تمليلي تقيض اللي غير لا جي اس كا كل الصيف كانت تظلم تربحيت لا جي اس كا تربحيت يونيس وين غير ولاش تولي واحد كاس ديك شمديدنا لا سلامك موحد دونك وفي هذا كيني شي تيدي وين واكيني شفتي فوالا الخضر بنكر هو الزول لا سلمان ونكويت دونك بويند غاف البوت ني دي بوين وقاسي ان بوت فونو دايور جي سونتي الكو على حسابيس يميتي دي بوين لو بوت كينيوم فيلو دينا سي اون تري بيل فيكتوار سارتان جوور اون بوزوان دو سوفلي الى قادر يحنشي طوح ولا قاسي ديغنيك شمد الزول قاسي الزول في اللون كويس دونك كتوليم بالليل écarté pour une discipline تمثل ساكن ديالنا من l'important est d'avoir gagné donc دلوقتي يدبون compétition مثلا دولي les pages à l'intérieur de شو Nasser Hamoudi n'a de joli but de Okassi. Oui, c'est un joli but de la Ligue. Ça va faire souffler la JSK. نبيل أزي لا سلامك ويكتشينين تنميرت إنين إدي درزيض هذا دوليض أكا سري ذاكينيم دواي كاين لا كومبوزيسيون ليكيب تاع توالي متسيد ذاكينيم كانت لي بوان استاد عمر حمادي صالحي مباركي بن شريفة زغدا يشمد دقيقة في 84 سوياد سعدو بن شعيرة بن سياح وقاسي بالغربي بن يشمد دقيقة 59 عددين يشمد من بعد طفني دي دقيقة 73 أكد حمرون فوالا لونترينور فيلود كتسواليم دونك داكي وقاسي جيتي سور دو ماركي اون تيرون au deuxième poteau voilà يدي بوين وقاسي voilà un but venu d'ailleurs ذا شي مع الناس ذا شي بغانا في دينيني كومبيتيسيون ان بوت فينو دايور ما تبغانا في الدنغار الوحيد جوبا قاسي انسكري ان جولي بوت pour son équipe hier à l'occasion du match face à l'ESS شفتي دونك إناش داكيني ساعي un petit problème هنا un but intervenu dans les dernières minutes grâce à un tir du plat du pied qui a fini
voilà, qui a fini par lober le portier en tentiste d'As, qui se contentait de suivre le cuir, se dirigeait vers les filets. C'est le deuxième but depuis que Oukhassi joue avec l'équipe pro. Il a inscrit son tout premier but il y a 2 saisons de cela face à l'USMB et aussi d'une fort belle manière. C'est un joli record de buts en 2 saisons, mais c'est déjà ça. Tenmirti Oukhassi, les supporters de la GSK. On n'a pas bien joué, mais on a fait l'essentiel. C'est une belle victoire. Medoui, le nul aurait été équitable à l'entraîneur Medoui, l'ESS. Voilà. Bellaili, le défenseur Bellaili n'a pas été convoqué pour le match d'hier contre l'ESS pour indiscipline. Le joueur est arrivé en retard à l'entraînement de vendredi passé, ce qui a poussé le coach à l'écarter de la liste des convoqués pour la rencontre face à l'ESS. On ne sait pas si le joueur sera traduit en conseil de discipline ou non. Voilà. Voilà, donc, Douakini Dakit Swalim pour l'ESS. L'ESS تخدم 4 déplacements خسرت المرة. C'est l'ESS est dans un vrai problème. كتسواليم تخسر contre l'USMA 2-1, contre le Kaba 1-0, contre le NA 4-3, Terna GSK 1-0. L'ESS est en crise, peut-être bouillette. Le buteur, Ketswalim, la GSK, donc ça joue sur tous les fronts. Voilà. Velud Belaïli a été écarté pour des raisons disciplinaires. Badinek, c'est un précieux succès. Voilà. D'après Kassim, le SS est entré dans une phase de déclin. C'est vrai. C'est un vrai problème. Pourtant, c'est une grande équipe où Yatsina. Au Kassi, j'ai répondu à mes détracteurs, Katit Swalim Dakini. Donc, il peut le but là, il Shubhan. Voilà. Voilà, Mellel, on doit finir sur le podium à la fin de l'année. L'absence de supporters a été un handicap. ولكن إذا ولني تبين هناك لكن لا فوتو يكيني يعني عندهم l'entraîneur Selma Flas, les joueurs, c'est une bonne ambiance, voilà. Dakini, Velud a remporté une précieuse victoire. Voilà. L'objectif immédiat est de finir parmi les premiers à la fin de la phase aller. Voilà. Donc, on pense à Tassil Hawajid et Fidbouin. Voilà. Il y a un match amical. La GSK Sport Jumlaï ce mardi à 17h30. مرنا ناس الويكلو الويكلو يكيني قول امدعوا السوق اخر هذا الويكلو هذه يعني السانكيام ويكلو افيك لي 4 ويكلو يلان ويكلو فوكس دو ويكلو هذا جيس كسا تروى لي ويكلو دونك هكاكي تولما تبغى ما نوليت لو كلاسمون كتولي مداكيني سي ار بي 11 بوان 5 joués. MCRG, donc 11 points avec 5 joués. MC Oran, 10 points avec 6 joués. JSK, c'est à 10 points avec 5 joués. C'est un match de retard. Le Cap Borjoa, Franck Dumas, JSK, 9 points avec 6 joués. C'est déjà ça. L'US Biscar et Diolina Sbosakini, toi là. 9 points pour 6 joués. عين مليلة اليوسما الجي يصب لنا لا 13 بوان ولم اليوسما غير وين دافور اليوسما بالعباس بارادو يصب مليح لا 15 بلاص شلف ديالني من الدوار تيفا العقل فوالا دونك لا 7 journée ما تبغى ماذا نولي لو بروغرام لا 7 journée
دونك جي اس كان تربح 1-0. لا 8 جورني سي سي اس كونستانتين كتسوالي مذاكينين سي اس كونستانتين كونتر لا جي اس كان تسمليلي ترى ديالين نورمالمون هذا ديالين اسن 23 اكتوبر كاينين إذ لا فوالا دونك دي قسمطينا راه ديالي كتسوالي مذاكينين dirigeant de l'entente par exemple hier au voilà, des petites informations, beaucoup de petites informations. Madoui, c'est une défaite très amère, on ne la mérite pas. Bellude, on a remporté une précieuse victoire. Belleili écarté, décidément, Dakini décide ban et puis écarté Belleili, arrivé en retard à l'entraînement samedi soir. Donc avec l'entraîneur Bellude, la discipline est une ligne rouge à ne pas franchir. La veille du match face à l'ESS, l'entraîneur Kabil a écarté l'Ariel Daroua. Amir Belaili de la liste des 18 joueurs concernés par ce match. Renseignement pris, Amir Belaili a été écarté en raison de son arrivée tardive à la dernière séance d'entraînement qui a eu lieu samedi soir avant le déplacement à Boulorine. Malgré l'importance de la rencontre pour la suite du parcours, Velude ne badine pas avec la discipline. Voilà ce qui est donc l'essentiel, les informations sportives qui concernent الساكنين على حسب الساكنين إذا كان على حسب ولم dernier l'information كاينين sit-in des familles de supporters condamnés hier devant le siège du club. Voilà, c'est une autre information. Puis كاينين إشوران في les incidents اللي ظهران قلنا ومنزول نوفمبر. Voilà. Donc c'est ça l'essentiel des informations. Dakini de تصور الفرح les joueurs. Bien sûr, Imer Bhan, Dakini, c'est un geste technique كتسوالين le SS c'est des photos un petit peu le journal le buteur الهداف. Voilà. Donc دوكي كاينين زمراتي دنيني الساكينين لا سيزيام جورني مازال لا سيزيام جورني اليو اس ام بلعب باش جي اس كابيلي كتسوالي مذاكيني تسوغ سيدني انا تاكيني سيزيام جورني ساتيام جورني تساكيني مال لا فيتيام جورني تساكيني. فوالا تسوالي مذاكيني لي جورني كي ريست pour les clubs. J'espère que Swalim de Kagio, vraiment Swalim de bien l'image n'a خاطرين comme les marions un petit message ديني ما تسوالم de bien n'a خاطرين باش تضرم دا شي تراجون لا جيسكا لا 8e journée surtout. Voilà. Plus il y a un match en retard يشبه يضرب bien. Il est très bien. تنميرتي كما زاري يحيى. Voilà. Donc تسكي لا روفي دو بريس يبغاو يداوي الساكيني سولفتي كان سولفتي بتاتر عطلة شوية الصباح كيني عطلة ميسورة يدهكا إيماني وكيد باش هذا دناوي لا روفي براسا كيني ما تيزوزو هكا تسواليم هكا تسواليم ذاك فور شوية أقلكم السريد تيزوزو تنميرت وني ميدي كام يدنا وني في كارتسيا تمديت غاف تسعة كيضا كنولف سريد ستيزوزو انت نخدم لكن كتزرع ما نخدم ليميسيون الصوادي اللي ميكرو فيريس وين جي اس كا سميتها ساكن تبغى ما نسميها كنبغي. المهم اد نسملي لا نتقصير انا موانس هكا كيضا تصار. فوالا ودنا وين غاف تربعتي نحمل تربعت لا جي اس كا. فوالا توالي تصديق من دي بتي ميساج تنمرت نون يمدي كم يدنا. فوالا ما إلا كان تغيم أثر كابين التلفزيون تغال وثدي ثيك الترطايض يا خطر يثيك الترطايض الزمار إن الزمار إما هذا هذا وني دناوين
كرا دا ما ينوث هكاكي بوين دي ضارون داكيني ذي تمدين تنتيزي وزو اديني كان ثانو السنة كي تفتح يوت لافوار الريف الريف قلنا تني التيراني يفكاني لا جيسكا نورمال يفتح يوت لافوار يقيدون ذانا داشو لافوار قال لافوار مي فوالا سي بايون يا تظن بلي ما تروح المدينة لافوار باش تكشمم بون لا طومبولا مي لا قارنك لا طومبولا مي سي بايون باش تكشم دار داخل الا تقدر تخلصهم دونك تلا اون فوار دينا لو ريست قلا سي لا رونطري عندها كي يتزوجوا كلشي تشدو اكل وثا من غير المشاكل كلشي تشدو اكل وثا الا المشاكل لا خوان وي بغانا دياوي خوان تنمرت هو نسولفتي ما الا ديباسي ما ديباسي ان بو لي ريغل فوالا تنمرت صافي بليزير تسغي ماريي هنا كاين ذاكيني دي تيزوجو سري دي تيزوجو ثورا حذر كان هكي وتسوي تيدون ثورا بارابلوي ذاكيني تيزوجو عندها النظام بيان سور ناس ذاكي باسكو كتوفو ثورا دونك يبدا دوفو مي نورمال يكون جاست تصور كي نتيزوجو فوالا تنتيزوجو ابارتير دو مون بالكون تنمرت نون ارتوفات